أبرات جوجل مكتتال تقبراس من معقوام مقرات تصابوتات بريتيريا مغالات يوم عبتحت مسرح مكتتال من رقاقات مخبار حبرة أفريقيا زغوما جوجل لعلوت كيلاتات حبرة أفريقيا مغالات يلو بقلسي كأمت الكمي جنرال صادقان I don't know مالت زخون نظر دو لخي عوة يخون أبرات جوجل مكتتال تقبراس من معقوام مقرات تصابوتات بريتيريا مغالات يوم عبتحت مسرح مكتتال من رقاقات مخبار حبرة أفريقيا زغوما جوجل لعلوت كيلاتات حبرة أفريقيا مغالات يلو كفل قداية بوليتيكا سلامان دحنة كوميشن حبرة أفريقيا كم زحبرو أبرات جوجل مكتتال تقبراس من معقوام مقرات تصابوتات بريتيريا زكتاتلو لعلوت كيلاتات حبرة أفريقيا تمالي مقالة مئتا وحبير اللو بمسارة حبريتات كوميشن أبكتتل تقبرا أتأب حدار عسرا كلتن بفرنجي أب مونغو فيدرال منغسن هزبويان حرنة تقراي حوحاتن سفر مسمم تقبابرا زكتاتلو لعلوت كيلاتات وسان قدالوهم زبالهم أبالات كتتل داقم سنروحهم نمجمار نام مغلاءات يوم اللو يبل توم أبالات دحر من محدارا وعرفتي نام مغلا داقم كمستوافر ونقلز اللهم أبي حمد أبارلما استزاروا والقايت أجري تفناقلت مستمرسو حزب وساني جبر دحر مبالو أسملاش كوميتي بزحي أبد برهان تفناقلهم زركو محبر سبع محرة نابول قايت أجري خقعزو يدالو واللو مرح سرعة بلتقنا أورمز هنا أبي حمد أبارلما استزاروا والقايت أجري تفناقلتي مستمرسو حزب وساني جبر دحر مبالو أسملاش كوميتي بزحي أبد برهان تفناقلهم زركو محبر سبع محرة نابول قايت أجري خقعزو يدالو واللو بفلاي دما نابوردا أفتح مرا عد قشو إدريس عرباي بعخر رواسة تركانن قولا ما زخونو طابياتاتن بملوك سفرو وردا والقايت دما ما يجبان كبابي أنزلوا كلن طابياتات قراريت كتما زوريا ذلوا كلن قبلتات بفولي قولا ما أكبابك سفرو وردا أوران وردا صقري عد السلام حلاب دبر حريا مايدل جيجون غوبين ديفيجن بملؤ مندرات قولا ما أكبابي بملؤ سفرو بحفشا حدش سفر نخمات وسنو كلتا 250 شح بسفرا بروجرام ملكا كاتو مدلاواتهم زازي مامم زون كللا محرا متايش باجيت بجيتو ترانسبورت عداليو كل اخ امرددا يركب بسفرا بروجرام نام معرب تግራይ ወልቃይት ጸገዴ ክመጹ ከለው በምክንያት ህወሓት ተፈናቂሎም በብክልሉ ሱዳንን ከተማታትን ዝነበረ ህዝብና ተመሊሱ ኢሎም በሚዲያታት ከም መሐላለፉ ድማ መድላው ይገብረለው ናይዚ ዋና ዓላማ ድማ ስርዓት ብልጽግና ኦሮሞ ኣብ ምዕራብ ትግራይ ህዝበ ውሳነ ከካይድ ተኮይኑ ቁጥር ህዝብ ንምውሳኽ ምዃኑ ተገሊጹሎ ካልእ ድማ እዚ ሓሲቦሞ ዘለው ተግባር ንምግባር በብወረዱም በብኸባቢኡን ተቃውሞ ከይህሉ ከምኡውን ምልዕዓላት ከይህሉ መንታን ኣመራርሓ ወረዳታት ብፍላይ ድማ يغيرو كم زلو اتي بوشت تلاقي زلو حبريتها يملخت كسب حز استغيرو محدرتي ناي وردا صقدي محدار زنبر العلوم سلطان ادماسي بستفاله تتكيلو ناي وردا افتح مرا محدار زنبر العلوم بكند شح سماچو زفاله تغيرو ناي وردا اورا ون ابز حصر معلت كغير يتبايلو صلاتي كغبرو وزغبام كل يغبرلو نحنا تغارو جن انت وحده ام معراب تግራይ كو حد عينت رديت كن حز اي كالنا تخرت انت مزبلتي تخرت معراب تግራይ نبل زمناو درونات ግብጺ ኣብ ሱዳን መጥቃዕታት ከም ዝፈጸማ ሮይተርስ ኣብ ዘውጽእ መጽናዕ ተረጋጊጹ ባይራክታር ዝተባሃላ ዘመናዊ ድሮናት ካብ ግብጺ ተበጊስና ኣውጣጣት RSF ከም ዘዕነዋ ይግለጽ ኣሎ እዚ ጸብጻብ ዘውጽእ ኢትዮጵያ ብኣንፈት ቤንሻንጉል ኣብ ኩናት ሱዳን ኣብ ትሳተፈሉ ዘላ እዋን እዩ كلتين هجرات بقطتان بتزوارن أمريت سودان زجمرة وجب بلعل نهري قصلال اللوا جبسي نمنجس سودان ترجفلا إثيوبيا دما بعلم زفن فنو بجبن جنوسايد زدل رئيسي فيها تحجز تمالي بأنفت بين شانقول جمز من السودان أبزدابو مسمر كم بحد يستوى العوج كبي إثيوبيا استبجسيو سودان تريبون أبزو تصب درونات إمارات كبي إثيوبيا أساسات بجيسن أمريت سودان متقعدات كم زفنو يحبر بين شانقول جمز حدش نيو جنبار كاب زخون انه على حد عمت يقصر له معبالتات السودان بغربات كتاتل زلا جبسي حزي كاب تخاتاليت ناب تواسايت تغيرت تمثل ذا نيويورك تايمز بساتلايت مرداتا سني او زوص صفيح مصنعتي جبسي حدثات معروفه نفرت درونات كم زم معرريت يحبر اتي مصنعتي جبسي معروفه درونات ابز حلفه ورحي طر حدثا كم زودات يريم كاب دوب السودان 60 كيلومتر رحقة أبز تدالو معرفو قصرن بركت بلا بايركتر زعينة روناتي الرائعة
ግብፂ ብዓይነቱ ፍሉይ ዝበለ መጥቃዕትታት ከም ትፍኑ ተንተንቲ ይገልጹ። ፕረዚደንት ግብፂ አልሲሲ ዋኒን ሱዳን ዋኒን ብሄራዊ ድሕንነትና እዩ ምባሎም ዝፍለጥ እዩ። ኣብ ክልል ኣምሓራን ኦሮሞን ተኸታታሊ ውግኣት ዘካይድ ዘሎ ኣብይ ኣሕመድ ውግእ ሱዳን እውን ጎቲቱ ናብ ሃገሩ እናሰሓቦ ይርከብ። ኤርትራ፣ ግብፂ፣ ስዑድ ዓረብያ፣ ኳታርን ሓዊሱ ዝተፈላለዩ ሃገራት ምስ መንግስቲ ሱዳን ዝተሰለፋ ሃገራት እየን። ዓረብ ኤምሬትን ኢትዮጵያን ድማ ንኣርኤስኤፍ ይድግፍ። ካብ ትግራይ ምስ ወፀ እውን ዘብል እዩ ማለት ጀነራል ጻድቃን ኢልካ ክተልዕል ማለት ትግራዋይ ጀነራል እዩ ካብኡ ክመፅእ ኢልካ ክትሓስብ ይትረፍ እሞ ምናልባሽ ብሕልሚ እውን ክሓስቦ ዘይኽእል ነገር ኣብ ልዕሊ ትግራይ ሓፍ ዘይብል ግፍዒ ይፍፅም ከም ዘሎ ይፈልጥ ደኾን ይኾን? እንታይ ገበርዎ እቶም ደቁ? እንታይ ገበርዎ እቶም ንዕኡ ዘድንቑ ሰባት? ኦልሬዲ ናብ ዜሮ ካብ ሂሮ ናብ ዜሮ ዝተመለሰ ሰብ ኮይኑ ይረኺበዮ። ንምንታይ ኣብ 10 እስከ 15 መዓልቲ መቐለ ክንቆፃፀር ኢና ግድ የለን እዚ ሓጉዝና እምበር ዝብል ፕሮፖዛል ከም ዘቕረበ እዩ። ሓደ ሰበር ዜናና እዚ ብግልፂ ዝቐረበ ፕሮፖዛል እዩ። ካብ ባዕሎም ካብ ብልፅግና እውን ዝረኸብናዮ ፕሮፖዛል እዩ። ብግልፂ ኣብ ውሽጢ 10 እስከ 15 መዓልቲ መቐለ ክንቆፃፀር ኢና ሃውና ደኣ ኢሉ። ንምንታይ ይመስለኩም ከምዚ ኢሉ? እዚኣ ሓዝዋ ብደንቢ ናብ ወጀራት ክመፁ ከለዉ ወጀራት ከባቢ መፅዮም እዮም ሰናዕለ ብትበሃል ጣብያ እንተይተረፈ ኣትዮም ነይሮም እዮም። ኣትዮም ኣብ እንዳ መርዓ እንዳ ገለ ተባሂሉ ኣብ ዝኾነ ገዛውቲ እንዳኣተው ስዋ እንዳሰተኻ ፎቶ እንዳልዓልካ እንዳቀረፅካ ልጠፍ እዩ ነይሩ። ከምዚ ገብሩ ነይሮም እዮም እቶም ሸፋቱ። እዚ ዝግበር ዘሎ ጻድቃን ይኹን ጌታቸው ካልኦቶም ምስዙ ቲም እዚ ዘለው ብምልኦም ኣብ ጸለምቲ መናእሰይ ትግራይ እናተኳሽሑ ጸለምቲ ንምምላስ ኣብ ዝኽየለሉ በዓል ጻድቃን ጸለምቲ ከይምለስ ምዕራብ ትግራይ ከይምለስ ኣብ ዓፋርን ኣብ ራያን ኣብ ወጀራት ከባቢ ኢና ክንሕዞ ንኽእል ንወያነ ኣብዚኣ እንተሒዝናዮም ወንዘር ኢሎም ኣይኸዱን ኢሎም ኣብ ወጀራት ኣብ ዓፋር ኣብ ወሰናወሰን ራያ ውግእ ከፊቶም ህዝቢ ትግራይ ብደንቢ ከምዚ ገይሩ ክፈልጦ እየ ዝደሊ። ኣብዚ ዘለው ጀነራላት ጻድቃን በይኑ ከይመስለኩም ጻድቃን ኣሎ፣ ሳሞራ ኣሎ፣ ዮሃንስ ገብረ መስቀል ኣሎ፣ በዓል ወደን ጥሩ ከዓ ኣዛዚኣ ኮይኑ እውን ብስሩ እዩ ዝኸድ ዘሎ በዓል ወደ ሸብር ኣለው፣ ኮሎኔላት እውን ኣለው፣ ወዲ ጉዐይ ገለመለ ዝበሃሉ ኮሎኔላት እውን ኣለው። እዚኦም እሩይ ብቁፅሪ ተታሒዞም ምዃኖም ኣብ ሊስት ኣብ ዝርዝር ኣብ ታሪክ ትግራይ ኣብቲ ጸሊም ክፋሉ ዝፀሓፉ ምዃኖም ክፈልጥ ኣለዎ። ንህዝቢ ብከምዚ ደረጃ እንዳነገርናዮ ኢና ክንከድ። ብዋናነት ናብ ወጀራት ምስ ኣተው ኣብ ሰናዕለ ከባቢ ብፍላይ ፍልይ ዝበለ ውግእ ነይሩ። ኣብዚዩ ልቢ በል ህዝቢ ትግራይ እቶም ሸፋቱ ፕላስ ናይ ብልፅግና ሰራዊት ይመፅእ። ብልፅግና እውን ሰራዊት ተሰሊፉ እዩ። ካብቶም ዝተቆተሉ ካብቶም ዝተማረኹ ዝቆሰሉ ካብዚኣቶም ምርጋፅ ይከኣል እዩ።